بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم وبعد۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءَ گوشگ ءَ، اے سیرت رقم 24 ءَ، ہمے ترتیب ءَ ما شما گوشگ ءَ ایں باذن اللہ تبارک و تعالی۔ فجمعہ روچ مبارکیں روچے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی امتی گوشتہ، جمعہ روچ ءَ من سرا ہمیشہ درود بوانے۔ گیشتر درود جمعہ روچ ءَ، ان من خیر ایامکم یوم الجمعہ فاکثروا فیہ من الصلاة علی۔ یعنی جمعہ روچ شرترین روچے در ہفتگا، ہفتیں روچا جمعہ روچ شرترین روچے۔ فگیشتر من سرا درود بوانے۔ و خاصتاً ما شما سیرہ وانگا ایں۔ سیرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی ایں۔ ہمیشہ رسول اللہ نام گرگ بی۔ فباید مسلمان ہر بہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام اشکو باید چے بگوشی؟ صلی اللہ علیہ وسلم۔ ہمیشہ ہر بہ یکے مجلس توکا 1000 رند رسول اللہ نام اشکو، باید ما شما چے 1000 رند بگوشیں صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیثا کہتے گوشی، البخیل من امتی من اذا ذکرت عنده فلم یصلی علی۔ بخیل، بخیل، کنجوس من امتی ہما مردمے من ناما اشک کنی، مگوشی صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ نام اشکنے، بگوش صلی اللہ علیہ وسلم۔ و یہ جمعہ روچ اگر گیشتر زیادہ مہم ترے۔ و ہمیشہ حدیث آتکا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی، یک بری منبر سرا، رسول اللہ منبر چنچو پدگ بیتگا؟ سئے پدگ بیتگا۔ اول پدگ لکھ دا گوشتی آمین۔ سومی پدگ لکھ دا گوشتی آمین۔ ہاں؟ دومی پدگ لکھ دا گوشتی آمین۔ سومی پدگ لکھ دا گوشتی آمین۔ فصحابہ جست کو گوشتی، یا رسول اللہ، تو گوشے آمین، آمین، تو دعا نہ لوٹگا، تو چی گوشگا؟ پرچے تو گوشے آمین؟ گوشی جبرائیل آتک، من کرا جبرائیل دعا لوٹے، من گو آمین۔ جبرائیل دعا لوٹے۔ گوشتی، رغم انف امرئ ذکرت عنده فلم یصلی علیک۔ گم با، تباہ با ہما مردم تی نام اشکنی یا محمد، نگوشی صلی اللہ علیہ وسلم۔ صلی اللہ علیہ وسلم۔ صلی اللہ علیہ وسلم۔ دومی، گوشتی، دومی پدگا ما لکھ داتوں، جبرائیل آتک چی گوا؟ گوشتی، رغم انف امرئ ادرک ابویہ او احدہما الکبر فلم یدخلا الجنہ۔ گوشی، گم با، تباہ با ہما مردم، پت مات کماش با، پیر با، و آئی زندگ بی، آئی مات پت کماشن پیرن، چین کاری نکو، چین سببی نکو، جنت برو۔ یعنی معنی، یعنی بر الوالدین ہنچی مزنی ثواب، ہنچی مزنی ثواب، یکی بداریت، آئی نتیجہ ثواب جنت۔ ہر بھئی انگار بکن یہ ساعتا، والعیاذ باللہ سبب جنت بما، والعیاذ باللہ گوشی رغم انف امرئ، رسول اللہ گوشی من گو آمین۔ جبرائیل دعا دیتے، من گو آمین۔ سومی چی گوا؟ گوشتی، رغم انف امرئ دخل علیہ رمضان وخرج ولم یغفر له۔ یعنی ہما مردم اللہ زندگ کو، رمضان داخل بی، ماہ کامل، رمضان ہلاس بی، شین کاری نکو، اللہ سبحانہ و تعالی ای گناہاں ببخشی۔ چہ رسول اللہ گوشی، صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، ہاں؟ من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کہ رمضان روچگ بی بی، ایمان گوما، احتساب گوما، دراہیں گناہ معاف بی۔ یعنی گناہ معاف بی معنی چی ہے؟ جنت را۔ نا؟ فاذن یہ مقصد ما شما سیرت وانگے، ہمیشہ ہر کس ہمدا نشتہ یہ مجلسہ شریک ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نام اشکنے گوشے صلی اللہ علیہ وسلم۔ ہر بین ادا شریک نہ مجلس آواز اشکنگے، ہنچو رسول اللہ نام اشکنے بگوشے صلی اللہ علیہ وسلم۔ من رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، من صلی علی صلاة صلی اللہ علیہ بها عشرا۔ ہر کہ یکے بگوشی یک رندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ سبحانہ و تعالی 10 رندا ہمیں مردم سرا صلاة دا۔ ہاں؟ فاذن یہ صلاة صلی اللہ علیہ وسلم مبارکیں عملے، عبادے، عظیمیں عبادے۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما شما سیرت وانگائیں، سیرت گوشگائیں، ہمے چیز بلے آئی دوستی محبت مئے شمئے دل توکا نندی، ما بزانیں آئی زندگی چطور بیتہ۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مستریں حق مئے شمئے سرا ہنی ما شما زندگیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات، ما بو ہمیں صلاتی بوانے سر صلی اللہ علیہ وسلم۔ فإذن صلی اللہ علیہ وسلم ما شما گواہ ہجرت کو، صحابہ گوشتے ہجرت بکنے۔ پرچے گوشتے صحابہ ہجرت کنے؟ کافران ظلم کو آئی سرا، سزائے داتا، تعذیب داتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ترست، آ بلکہ آیان ایمان توکا چے کمزوری بی، ہاں؟ فگوشتی شما بروے، در بیائے، بروے حبشہ ملکا، شتے حبشہ ملکا۔ یہ قصہ ما شما گوا۔ حبشہ شتے ہمودا، اول برا شتے، ہاں؟ کم کہ 11 نفر تا، ہاں؟ و چار جنین تا، یہ شتے وودا ہمیں وہدے آیت سورة النجم نازل بی، ہاں، آیت سجدہ نازل بی، فاسجدوا للہ واعبدوا، یہ اولی سجدہ قرآن نازل بی رسول اللہ۔ رسول اللہ سجدہ رو۔ صحابہ درو مسلمان آئی کرا سجدہ کنا، کافر ہر رسول اللہ گندن سجدہ کو درو سجدہ کنا۔ چہ تلاوت رسول اللہ بیتا، اشکنوک عرب بیتگن۔ ہاں، گوشوک رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیتا، فسجدہ شو درو سجدہ شتا۔ فہبر ہنچو شنگ بی، شو کجا؟ حبشہ۔ حبشہ ہبر شو، ان رسول اللہ دراہیں مکہ مردم مسلمان بیتن، گو رسول اللہ سجدہ کتا۔ واپس آتکن دیتے اش، دیتے کافر ہما دابا۔ اگر مسلمان گیشتر سزا، پدا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشت برو حبشہ۔ فدر آتکن یہ رندا شرتر، ہمیں مردم پیسر آتکن، لہتی گو ہمشہ ہمراہ بی۔ ہمیں راہ شرتر زانتہ، ملکا شرتر زانہ، ہاں، ہمراہ بیتہ۔ گیشتر مسلمان ہجرت کو۔ کم و سرات گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کم و سرات۔ چنچو نفر ہجرت کو ہنی؟ 83 نفر۔ 83 نفر ہجرت کو مردین۔ چنچو جنین؟ 18 نفر جنین تا۔ نہ، درو مزنیں نزدیکیں، ہاں، صحابہ، مشہوریں صحابہ۔ رسول اللہ سرات مکہ، دو سے نفر مسلمان سرات کا رسول۔ فرچہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم رحمت وتی امت سرا، وتی امت راہ دا ہنچین جاگہ، پناہ بہ، زندگی شر بہ، عبادت شر بہ، رندہ تہنا نندی، دراہیں کافران سزای وت تحمل کن۔ چنچکے رحمتے، وما ارسلناک الا رحمة للعالمین۔ اللہ گوشی، یا محمد، اللہ سبحانہ و تعالی ترا یک رحمتے کتا، دراہیں عالمان واسطہ، انس واسطہ تو رحمتے، جن واسطہ رحمتے، حتی ہاں، ولاکان واسطہ تو رحمتے، درہچان واسطہ تو رحمتے۔ وما ارسلناک الا رحمة للعالمین۔ شتن یہ رندہ ہمدا شتن قریشہ چے کو؟ نفر راہ دا۔ وہ ترستے روان وودا یک ملکے، نوکیں ملکے، یہ ملک ڈڈیں ملکے، ہمیں ملکے پیسرا، ہاں، یادیں شہ وہدی فیل راہ داتا لوٹا کعبہ یا پروشا، ہمیں ذاتے۔ یہ شتگن یہ ملکا، یہ بلاہیں بادشاہ کرا، بلکہ بادشاہ، ہاں، دوستدار گو بادشاہ مثل یک قوتی با، باندا کایا مئے ملکا، ہاں، ہجوم کنا، سک ترسے، گوشت بیا ما شما پول مال وتیگا جمع کنے، تجارت پیسہ مت جمع کنے، شرتریں تحفہ زیرے، راہ دیں ہنچیں مردم، ہنچیں مردم ببن، گوشوک ببن، چالاک ببن، ہبر بزانن، بروان نجاشی کرا ہمیں بادشاہ، ہمیں بادشاہ نام کئے؟ نجاشی ہے، نجاشی۔ بس بادشاہ نام کئے؟ اصحمہ۔ راہ دے اصحمہ کرا، بل یہ مردمان پدا واپس بکن، چوی کارے مبی، باندا یہ مئے سرا یک مزنیں دشمن ببن۔ فراہ دا دو نفر، یکے کئے؟ عمرو بن العاص، دومی عبداللہ ابن ابی ربیعہ۔ عبداللہ بن ابی ربیعہ۔ یہ دوئیں دراتکا شتا شاما، شتا حبشہ۔ و یہ بلاہیں تحفہ گونے، رندا پیسر بادشاہ گندگا، شتا ہمیں بادشاہ وزیران کرا، ہمیں بادشاہ نندوک مردم ہمیں مجلسا، درست ہدیہ داتا، درست تحفہ داتا۔ گوشتے ما اتکگیں یہ ہبرا یہ قصہ یا، شما ہر بما ہبر کو بادشاہ گوما، شما مئے ہبرا راست بکنے، تایید بکنے، بگوش واقعی ہنچے۔ فشتا بادشاہ کرا، بادشاہ ہنچو آ قوم، بادشاہ سجدہ کنا، رکوع کنا، ہنچے کو۔ رندا بادشاہ گوا گوشتے ہمیں ہنچے مردم دین بدعتی دین آرتا، مئے دین پت پیرک دین انگار کتا، تی دین ہن نیاتکگا۔ نہ؟ و میں آیان مردمان، کماشان، یکیں مردمان، اسپیت ریشان، مارا راہ داتا، یہ میں مردمان واپس بکنے۔ تو بادشاہ شان واپس کن، بلے دگہ مردم نصیحت کنن، سرسوج کنن، بل پدا و دینا بیاین۔ فگوشتی بادشاہ، گوشتی شر مشکل نہ، بس من شمارے نتونو بدیو۔ الا ما اولا ہمشان جست کنو، نفر راہ دا آتکا۔ یہ پیسرا ما شما گوشت یہ حبر۔ نفر راہ دا تا آتکا، ہاں، شما چیئے، پرچے شما بدعتی دین آرتا؟ شما مئے دینا نیاتکگے، وت دین، وت پت پیروک دین انگار کتا۔ شما چطوریں مردمے؟ جعفر بن ابی طالب رسول اللہ مستر کتگے یہ رحلہ۔ جعفر حبر کو۔ گوشتی ما بادشاہ، ما ہنچیں مردم بیتگیں، ما شرک کتا۔ ما بت عبادت کتا۔ مئے ورگ بردار بیتا، میتہ ما وارتا۔ ما فواحش کتا، بدیں کاریں کتا۔ قطع ارحام کتا، وت رشتہ داری سیادی دروگ پروشتا، ما دروگ بستا، ما کلہ کہ مستر بیتا، کمزوری وارتا، جتا، کشتا، ہاں؟ ما چو بیتگیں دراہیں بدیں کار۔ چہ اللہ سبحانہ و تعالی مئے واسطہ یہ راہ دا، یک پیغمبری، نبی صلی اللہ علیہ وسلم، آئی ما نسب زانیں، آئی صدق زانیں، آئی امانت زانیں، ما گو عبادت کنے اللہ وتا۔ شرک مکنے اللہ۔ اوثاناں پتاں یہ درست انگار کنے۔ یہ چیز شما پت پیرکاں شما را سوج داتا دین، یہ دین نہ۔ دین صراط مستقیم ہے۔ شما را امر کتا نماز بکنے، روچگ بدارے، زکات صدقہ بدئے، وت حبران راست بکنے، فواحش انگار بکنے، وت رشتہ داری سیادی حق ادا بکنے، وت ہمساہگ، ہاں، جوارا شری سرا رعایت بکنے۔ مارا ہمے دعوت کتا، ما ایمان آرتا۔ ہمے وہدے ما ایمان آرتا، مئے قوم مئے سرا حملہ کتا، مارا سزا داتا، مارا بے انداز شکست داتا۔ رندا مئے پیغمبر مارا گوشتا، بروے ہنچیں ملک بادشاہی، عادلیں بادشاہی، تری اختیار کتا، دنیا بادشاہ باز بیتگن، لیکن مئے پیغمبر تری اختیار کتا۔ گوشی، برو آ بادشاہ کرا، ایشی کرا مردم مظلوم نبی۔ فہمے سبب ما آتکگیں۔ بادشاہ گوشت، شما منا اذهبوا فانتم شیوم۔ شیوم ہمے وتی زبانے۔ حبشی، شما شیوم مانا چیے؟ آزات ہے، سلامت ہے۔ یکی شما را تونے تکلیف بکن۔ در آتکن شتا۔ شتا رندا عمرو بن العاص، عبداللہ بن ابی ربیعہ چیے گوا؟ گوشتی، ما باندا بادشاہ گندے، ہنچی حبری گوشنی، ہاں؟ ہنچی حبری گوشنی، ان شان واپس کن، شان درستاں اعدام کن۔ شان درستاں کشی۔ عمرو بن العاص ہنچو گوا۔ آئی دگہ عبداللہ بن ابی ربیعہ گوشتے، نہ خلاص۔ بلی چی، لیکن مئے رشتہ دار چی حبری گرانی مگوشی درستاں کشی۔ گوشے نہ من گوشو۔ دومی روچا شتا، بادشاہ گوا گوشتی، بادشاہ تو زانے یہ چی گوشن بارہ عیسیٰ شمئے اللہ؟ گوشتی چی؟ گوشن یہ عیسیٰ اصلاً اللہ نہ، یہ عبد ہے، نشی نوکری ہے۔ ہاں؟ یہ عیسیٰ نوکری گوشا۔ نہ؟ توار جتا پدا۔ آتک جعفر، ہاں؟ صحابہ آتکن، گوشی، شما عیسیٰ باریا چی گوشے؟ گوشی، ما گوشے ہما چیز اللہ ہمارا گوشتا۔ ما گوشے ہما چیز رسول اللہ ہمارا گوشتا۔ چی گوا گوشتی؟ گوشتی اللہ، رسول اللہ گوشی، عیسیٰ علیہ السلام عبد اللہ، اللہ بندے ہیں، اللہ بندے، عبد اللہ و رسولہ، اللہ پیغمبر ہیں، و کلمتہ، ہمیں وہدی اللہ سبحانہ و تعالی پیدائش کتا، آئی امر بتا کن، و کلمتہ القاها الى مریم، یہ کن مریم سریہا راہ دا کن، و کلمتہ القاها الى مریم و روح منہ۔ ہاں؟ گوشت ما ہمیں حبر گوشیں۔ رندا نجاشی یک ڈیلے ہست، زبن سری چیست کو، گوشت، واللہ ما زاد عیسی عن هذا۔ عیسی چہ اشیا ہچ، ہمینچو شما گوشے برابر ہمینچو کہ عیسی۔ گیشتر نہ عیسی، ہمینچو ہمیں لفظ سہن شما کو برابر عیسی علیہ السلام ہمینچو کہ۔ یہ دراہیں مردم مسیحی ملا زہر گپتا۔ ہم وہدی زہر کن، چے کنا مسیحی؟ آواز دے۔ گوشتی، و ان نخرتم، مرچی چہ باندا چو بکنے گوشی۔ یہ حبر راست ہمشے۔ یہ حبر راست۔ گوشتی، برو چہ، ہاں؟ من زندگوں یہ ملک شمار ہچ کس اذیت کت نکن۔ وت راحتی، وت زندگی بترے۔ ہمیں بادشاہ، یعنی حمایت بیتن، بادشاہ کرا رجوع بیتن، ہمیں بادشاہ کرا۔ لیکن یہ ہمیں مردمان چیے گوا گوشتی، میں بادشاہ، میں دینی انگار کتا، اشان دینی زورتا، اشان حبری گپتا، گوشی عیسی عبداللہ و رسولہ و کلمتہ۔ شتے ہمشی بادشاہ کہ ناکوزاتی گو، پادا تو انقلاب بکا۔ تو ثورہ بکا، انقلاب بکا، ما درو تی ہمراہیں۔ پاد آتک ہمشی ناکوزاتک یک مزنیں لشکری ہمشی ہمراہ بی، حملہ کو ہمیں بادشاہ اصحمہ بادشاہ سرا۔ یہ صحابہ سک پریشان بیتا، بلکہ یہ بادشاہ نیکیں عادلیں بادشاہ کشگ بی، یہ انقلاب شان کامیاب بی۔ فنشتاتن صحابہ درمیان کور نیلہ، یہ نیمگا صحابہ نشتگن جنگ میدان، دومی نیمگا صحابہ چی لوٹے؟ دعا لوٹے اصحمہ واسطہ اللہ سبحانہ و تعالی آیا جنگا نصر بدا، جنگا کامیاب بکا، آیا ہاں شکست بدا۔ ہمیں جنگ توکا گوشتی کئے روتے نہ چاری، کئے پادات شو؟ زبیر بن العوام شو کسترے، ہمیں چہ ہمشان مہاجران کسترے زبیر۔ زبیر بدا رسول اللہ تری زات کہ ماتی رسول اللہ تری ہے۔ چیے دا؟ مشکے داتے، مشکے ہوپے کو چہ کور دریا نیل مزنیں دریائے۔ کہ ہمیں مشکے ہوپے کو بستے سر، اشیا بغل کو ہمیں مشک شو ہما دیما۔ چہ ہمودا دی جنگ دیتی اصحمہ یا یہ جیش، آ جیش شکست دا، آ بادشاہ کشگ بی۔ پدا خوشی گوما واپس آت، چہ دیر اشارہ کہ زبیر بن العوام، ہاں، یہ بادشاہ اصحمہ کامیابی، چہ ہمینچو ہمودا بیتا، یہ صحابہ ہمدان بیتا۔ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکہ درات کہ ہجرہ کو شو مدینہ۔ ہم وہدے ہجرہ کو شو مدینہ، صحابہ وت وتا جعفر بن ابی طالب یہ آدگہ صحابہ گوشت ہنی چطور ما برن یا بنندے؟ فچے گو جعفرا؟ جعفرا گو گوشت انہ ما نندے، چہ رسول اللہ امر بیا، رسول اللہ مارا گوشت بروے، چہ ما شمار گوشو۔ ما نیائیں چہ رسول اللہ امر کہ۔ لہتے صحابہ گو گوشت انہ راست رسول اللہ چو گوشت، لیکن ہنی ہجرتی کتا۔ درات کہ چہ مکہ، ما ترس مکہ بیتگیں، مئے دشمن مکہ مردم، ہنی مدینہ رسول اللہ، مدینہ مارا محتاج ہیں، مسلمانان محتاج ہیں، باید ما ہجرت بکنیں۔ تقریباً 34 نفر دراتک شو مدینہ، چہ اشان عثمان بن عفان، ہاں، زبیر بن العوام، ہاں، رسول اللہ جنیکہ رقیہ، ہاں، 34 نفر شتا، آدگہ سراتکا۔ یہ 7 سال رند ہجرہ رسول اللہ نفر راہ دا، کتابی راہ دا، نجاشی واسطہ دعوتی کا اسلام، وہاں کاغدی لکھے یہ مردمہ راہ دا مدینہ۔ وہاں گوشتی ام حبیبہ، ام حبیبہ میں ہجرتی کتا، آئی لوگ واجہ وفات بتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم وکیل کو نجاشی، میں لوٹوں ام حبیبہ سانگ کنو، فنجاشی وکیل بی ام حبیبہ سانگ کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ، و مہری دا، چنچو مہری دا؟ 400 دینار دا۔ 400 دینار سہر دا ام حبیبہ رسول اللہ۔ و رند ایمان آرت نجاشی۔ کلمہ وانت۔ پدا جوابی لکھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من نجاشی اصحمہ الی محمد صلی اللہ علیہ وسلم، اشہد انک رسول اللہ۔ ہاں؟ فایمان آرت رندا یہ پدا یہ درائیں صحابی راہ داتا مدینہ، گو تحفہ، گو سامان، دو لانچ، مزنین راہ دا، یہ ہمراہ کتا راہ داتا مدینہ۔ وتی چوکی ہم راہ دا گو رسول اللہ ہمشان گو، گو چوکی راہ دا گو ہمشان۔ رندا رسول اللہ 2-3 سال رند یہ نجاشی وفات بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نجاشی سرا نماز چی دا؟ غائب، جنازہ غائب۔ ہمشی نماز جنازہ غائب دا۔ انچو خدمت کتا اسلام، خدمت کتا رسول اللہ، خدمت کتا صحابہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ نیکی آئی واسطہ نشموشت۔ ہمیں روچ وفات بی، جبرائیل حال دا، رسول اللہ صلاة الغائب وات نجاشی سر۔ ان اخاکم مات فی ارض الکفر۔ ہاں؟ گوشتی شمئے برات مرتہ ہما کافران ملکا در کپے ہمائی سر۔ چو ہنچو صفا کتن پورا جنازہ ایدہ ما جنازہ ایدہ۔ واللہ تعالی اعلم۔ وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔